امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوں اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوں گند ءُ نند کتگ ءُ اگدہ ءِ سرا نندگ ءَ مراد بات داتگ۔ امریکی سفیر ءَ پاکستان ءِ معاشی ءُ دیمروئی ایجنڈا ءِ پلہ مرزی ءَ کتگ۔ اے درگت ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ پاکستان ءُ امریکہ ءَ چہ سیادی باز کوھنیں ءُ قدیمیں۔ دوئیں ملک یک دومی ءِ شرپ ءُ عزت ءَ کن انت۔ کراچی ءِ دمگ لسبیلہ چوک ءَ نعمان مسیت ءِ نزیک ءَ گٹر لائن ءَ گیس پر بوھگ ءِ سبب ءَ ترندیں تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ نو مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا سئے جاور نگیگ انت۔ ٹپی ریسکیو کنگ ءُ سول ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ تراک ءِ توار ہمینچو ترند بوتگ کہ داں دور ءَ اش کنگ بوتگ۔ نزیک ءَ اوشتاتگیں گاڑی، ہوٹل، دکان ءَ مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ ہارورڈ یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ ءُ گوں نودربراں ہم گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا ہارورڈ یونیورسٹی ءَ نو ملک ءَ سیادی داروکیں 38 نودربر وانگ ءَ انت۔ آرمی چیف ءَ گوشتگ کہ میان استمانی برادری پاکستان ءِ قربانی ءَ بہ من انت۔ گورنمنٹ گرلز بارکھان ءِ نودربر پرنسپل ءُ ناروا سلوک، کالج ءِ پروفیسر نہ بوھگ ءُ کالج ءِ بسانی بندش ءِ ہلاپ ءَ گوستگیں دو روچ ءَ زہرشانی کنگ ءَ انت۔ گوں نودربراں گپ ءُ تران کنگ ءِ جہد کنگ بوتگ، بلے اے جہد بے سوب بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ دانکہ مئے لوٹ منگ نہ باں، زہرشانی برجاہ بیت۔ بلوچستان ءِ اداروکی سروزیر ءِ سلاہکار عمیر محمد حسنی ءِ ہلاپ ءَ ٹراما سینٹر اسٹاف ءِ سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ آئی ءِ ذاتی سیکورٹی گارڈانی ہمراہی ءَ ٹراما سینٹر اسٹاف لٹ ءُ کٹ کتگ انت۔ آئی ءَ پہلی لوٹ اتگ، بلے ایشی ءَ ابید ٹراما سینٹر ءِ انتظامیہ ءَ ایف I R درج کتگ۔ سوراب اسپورٹس آفیسر ءِ بے پرواہی ءُ نا اہلی ءِ سبب ءَ لیب ءُ گوازی ءِ پڑ تباہ انت۔ سرکاری سطح ءَ لیب ءُ گوازی ءِ مد ءَ فنڈ گار انت۔ چوکیدار نہ بوھگ ءِ سبب ءَ گدر فٹبال اسٹیڈیم تباہی ءِ سیمسر انت۔ اسٹیڈیم ءِ دروازگ دزی کنگ بوتگ انت۔ خاران ءُ آئی ءِ کش ءُ گور ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ خاران ءِ دمگ راسکو کلگ ءَ دزی ءُ ڈنگی ءِ سبب ءَ مہلوک واب ءُ آرام نیست۔ موٹر سائیکلانی ٹائر ہم دزی کنگ ءُ کشگ بوتگ انت۔ بلوچستان ءِ گشندہ ہم مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ لوٹ ءَ کنگ ءَ انت۔ جعفر آباد ءِ گشندہ گل میر جمالی ءَ نگراں سرکار ءَ گوں لوٹ کتگ کہ پنجرہ پہل جوڑ کنگ بہ بیت، مہلوک ءِ واستہ آسانی پیدا کنگ بہ بیت۔ آئی ءَ گوں نگراں مزن وزیر ءَ وتی شاعری ءِ وسیلہ ءَ اوستہ محمد ٹرین ءِ بحالی ءِ لوٹ کتگ۔ کلات ءِ دمگ منگوچر ءَ لیویز ءِ ہلاپ ءَ کوئٹہ کراچی مزن دگ دمگ ءِ مردماں بند کتگ۔ آہانی گوشگ انت کہ قبائلی رہشون ملک زبر محمد حسنی ءِ لوگ ءِ سرا چھاپہ جنگ ءُ آئی ءِ چک ملک حبیب محمد حسنی بے گناہ دزگیر کنگ بوتگ۔ ما اے دزگیری ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءَ ایں۔ خاران ءَ نیبگ ءُ سبزیانی نہاداں گیشی ءِ سبب ءَ نیامی طبقہ ءِ مردم پریشان ءُ تکانسر انت۔ خاران ءَ نیبگ ءُ سبزیانی نہاداں سرکاری ریٹ ءَ 30 درسد ءَ گیشی کنگ بوتگ۔ ایشی ءَ ابید خاران ءَ اے دگہ وردنی چیزانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ آئی بی اے ٹیچنگ ٹیسٹ پاس کنوکیں امیدواراں لیٹر نہ رسگ ءِ ہلاپ ءَ میر پور خاص پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ ما ٹیسٹ پاس کتگ، بلے ایشی ءَ ابید مارا چہ نوکری ءَ زبہر کنگ بوھگ ءَ انت۔ فیصل آباد ءَ کروڑاں کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بوتگیں پارک میونسپل کمیٹی ءِ آفیسرانی نادلگوشی ءِ سبب ءَ تباہی ءِ سیمسر ءَ انت۔ پارک ءِ ہمک نیمگ ءَ کاہ رستگ، چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ سیل ءُ سواد ءَ تر ءُ تاب ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ الیکشن کمیشن آئین ءِ ردا گچین کاری کنائینگ ءِ پابند اِنت۔ الیکشن کمیشن ءَ وتی تیاریانی سرا بریفنگ داتگ۔ 2018 ءِ شکایت ءِ پیلو کنگ ءِ واستہ الیکشن کمیشن جوانیں وڑا گامگیج زوریت۔ سوراب ءِ دمگ ہالینا رودینی ءَ سلاہ بندیں مردماں لوگانی تہا تیرگواری، لوگ واجہ ءَ ہوار آئی ءِ دوئیں لوگ بانک بیران بوتگ اَنت۔ تیرگواری ءَ یک مردمے ٹپی بوتگ، لاش ءُ ٹپی ڈی ایچ کیو سوراب ءَ سر کنگ بوتگ اَنت۔ ویل ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ حب ءِ دمگ ساکران ءَ کریش پلانٹ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ نااہلی ءُ ایس ایچ او ساڑی نہ بوہگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ساکران ءَ مائنز نمبر 5 ءَ سجیں شپ ءَ تیرگواری ءِ رد برجاہ بوتگ۔ گورنر بلوچستان ملک عبدالولی کاکڑ ءَ گوشتگ کہ ابید معاشی محکمی ءَ ملک دیمروئی نہ کنت۔ چاگرد ءَ امیر ءُ نیزگاریں مردمانی نیام ءَ ترندی ءَ گوں گیش بوتگیں فاصلہ ءِ گرودار کنگ ءِ یک مزنیں چیلنجے۔ پاکستان ءِ رژنائیں باندات ءَ گوں بلوچستان ءَ بندوک اِنت۔ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ ڈائریکٹر جنرل مجیب الرحمان کمبرانی ءَ گوادر جمخانہ ءَ شجرکاری ءِ بندات کتگ۔ اے درگت ءَ گوادر جمخانہ ءِ صدر احمد اقبال بلوچ، اویس اقبال بلوچ ءُ اے دگہ ساڑی بوتگ اَنت۔ ڈائریکٹر جنرل ڈی جی اے ءَ گوادر جمخانہ ءِ جوڑ کنگ ءَ احمد اقبال بلوچ ءِ کرد ساڑتگ ءُ گوشتگ کہ گوادر جمخانہ ءَ جوانیں چاگردی کلبے، آیوکیں وہد ءَ ایشی ءِ ارزشت باز بیت۔ اسلام آباد ءِ ہاسیں آمید گس ءَ شاہ محمود قریشی ءِ دگہ 3 روچی جسمانی ریمانڈ ءِ سرا ایف آئی اے ءِ دست ءَ داتگ۔ اسلام آباد ءِ ہاسیں آمید گس ءَ بندیں کوٹی ءَ سائفر کیس گوش دارگ بوتگ۔ 4 روچ ءِ ریمانڈ ءِ پورا بوہگ ءِ سرا شاہ محمود قریشی آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ کراچی ءَ مروچی تیرگواری ءِ ویلاں زالبول ءَ ہوار سئے مردم بیران ءُ یک مردمے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا سہراب گوٹھ ءِ نزیک ءَ ابو الحسن اصفہانی روڈ ءِ سرا گاڑی ءِ سرا تیرگواری ءِ آسرا جنکی ءَ ہوار دو مردم بیران بوتگ۔ کراچی ءِ دمگ بڑا بورڈ ءَ نورانی مسیت ءِ نزیک ءَ تیرگواری ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ 14 سالی جنک ءَ ہوار اے دگہ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ درخواستانی سرا بنجاہی سرکار ءَ گامگیج زورگ ءِ پرمان داتگ۔ جسٹس نعمت اللہ پھلپوٹو ءِ سروکی ءَ دو باسکی بنچ ءِ دیما 14 سالی جنک ءَ ہوار اے دگہ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ درخواست گوش داشتگ۔ ہزانگ ءِ اداروکی بنجاہی وزیر شمشاد اختر ءِ گوں I am F ءِ واکدار ءَ ورچوئل دیوانے بوتگ۔ بنشون ءِ ردا I am F ءِ واکداراں ہزانگ ءِ وزیر کول بندانی شرطانی سرا ترندی ءَ گوں عمل درآمد کنگ ءِ لوٹ کتگ۔ سعودی عرب ءِ سفیر نواف بن سعید المالکی ءَ دری کارانی کارگس ءِ تر ءُ تاب کتگ ءُ دری کارانی اداروکی وزیر جلیل عباس جیلانی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وت ماں وتی سیادی ءُ بیپار ءُ سرمایہ کاری ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ فوجداری کاروائی کیس ءِ گوش دارگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ فوجداری کیس ءَ سزائے معطلی ءِ درخواست ءِ سرا پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ مروچی ہم ریلیف نہ رستگ۔ کیس ءِ گوش دارگ ءَ داں دو شنبے ءَ معطل دارگ بوتگ۔ ہزانگ ءِ اداروکی بنجاہی وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ گوشتگ کہ ڈالر ءِ گیش بوتگیں نہادانی گرودار کنگ ءِ واستہ لائحہ عمل جوڑ کنگ بہ بیت۔ ملک ءَ درملکی کرنسی ءِ غیر مجاز ڈیلرانی ہلاپ ءَ کاروائی ءِ فیصلہ کنگ بوتگ، دانکہ ملک ءَ ڈالر ءِ گیش بوتگیں نہاد گرودار کنگ بہ باں۔ اے وہد ءَ ڈالر 317 کلدار ءِ نزیک ءَ سر انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ مہلوک ءَ بید ءِ حق دیگ ءَ بلوچستان ءَ جنگ ہلاس نہ بیت۔ وڈھ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ ڈیتھ اسکواڈ جوڑ کنگ بوتگاں۔ اے ڈیتھ اسکواڈ تیوگیں بلوچستان ءَ وکیل، دانشور، احوالکار ءُ نودربراں ہوار عام مردم جنگ ءُ کشگ ءَ انت۔ گوستگیں 60 ءُ 70 سالاں ما زحمت کنگ ءَ ایں۔